أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة البقرة آية number 228. والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء. कॉफ मोटा रॉ मोटा वव खींचेंगे 5 अली के बराबर और हमजा को साकिन करके वफ कर देंगे। कुरू वला यहिल्लुम लहुन्नम أن يكتمن إدغام مع الغنة أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن إخفاء غنة إن كن يؤمن يا पेश हमजा يؤمن بالله واليوم الآخر الله أكبر बारीक खा मोटा وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا صاد मोटा إصلاحا वक्फ हो जाएगा। ولهن مثل الذي عليهن بالمعروف शुरू से देख लीजिए। والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن
واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة وللرجال عليهن درجة ता हाँ में बदल जाएगी वक्त की सूरत में वल्लाहु अज़ीज़ुन हकीम वल्लाहु अज़ीज़ुन हकीम अल्लाह प्लस बोटा और यहाँ पर इजहार होगा अत्तलाक़ु मरतान अत्तम ज़बर क़ात ता ज़बर क़ा अत्तलाक़ु مرتان فإمساكم بمعروف أو تسريح بإحسان فإمساكم إقلاق كن بمعروف أو تسريح بإقلاب بإحسان الطلاق مرتان فإمساكم بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم
ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها ومن إدغام مع الغنة ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون صدق الله العظीम। सूरतुल बकरा की 229 आयत कंप्लीट हो चुकी हैं। कल इंशाअल्लाह हम सूरतुल बकरा की आयत नंबर 230 से स्टार्ट करेंगे। जज़ाकुमुल्लाहु खैरन कसीरा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।